بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بدم۔ مرچی خاص طور ما یک موضوع، یک ٹاپک اختیار کتا، ایشن کہ ہر انسان دنیا توکا کامیاب بوگ لوٹیت۔ ہر مردمی لوٹی من صحت مند بہ بی، بلے اصلاً آ کہ راہ، آ جو استیں عادت، آ جو استیں طریقہ ما اختیار کتگاں، آ طریقہ اختیار کنگا چہ ما صحت مند بیگاں یا کہ نہ، ما کامیاب بیگاں یا کہ نہ۔ مثال، اگر ترا یک منزلے ءَ روگی، یک سفرے ءَ ترا روگی، ترا گاڑی گوں تو جاگہ روگا ئے، بلے آ منزل ءَ، آ سفر ءَ اور آ منزل ءَ کہ تو رسگ لوٹے، آ راہ نہ ایں، تو دگہ راہے گتا روگا ئے، تو زندگی بھر جو استے آ منزل رست نہ کنے، پرچہ تئی راہ غلط ایں، تو دگہ روڈے گتا روگا ئے، آ سفر جند، آ راہ جند دگرے۔ تو ہمے وڑا انسان اللہ سبحانہ تعالی بنائینتا، انسان دنیا توکا ہر کارے کا انسان وتی نظریہ، وتی سوچ، وتی خیالاتا من شر کنگا اوں۔ بلے یک مردمے آئی زندگی توکا کنچینے کیت کہ آئی ءَ را سوج دن کہ تو اے راہ گتا روگا ئے، اے راہ لالا ترا خراب برگا ئے، اے ترا شر برگا نہ ئے، اے تئی زندگی ءَ جو استیں کولے کہ یک برگا ئے اندھیرانی توکا، تئی صحت اور تئی جو استیں کامیابی سرا جو استیں ناکامی بیگا ئے، تو یک مردمے را گائیڈ کن۔ مرچی انشاءاللہ ہرچی کہ دنیا ءِ ریسرچ بوتا، 15 جو استیں پوائنٹ استاں کہ کامیاب اور صحت مندیں انسان جو استیں 15 نقطہ کجام آں؟ انسان کواں چیز سرا کار پکا، انسان صحت مند اور کامیاب بیتیں۔ اولی نقطہ ایشیں کہ کامیابی ءَ دولت توکا در مگیج، بلکہ خوشی توکا در گیج۔ آ مردم کہ دولت زیادہ جو استیں دولت طلبگار ہیں کہ منی کرا ڈالر بہ بیتیں، منی کرا زر بہ بی، منی کرا پاؤنڈز بہ بیتیں، یا منی کرا بلڈنگ اور جائیداد اور زر بہ بیتیں، یہ ہما چیزیں تئی ہوسا بڑھائنا، تئی ہوسا بڑھائنا، تئی طلب گیشتر بڑھیتیں۔ آ چیز توکا کہ انسان طلب گیشتر بڑھیتیں، آئی توکا انسان را سکون نرسی، انسان کامیاب نہ بیتیں۔ مرچی دورا ما بچاراں، ہما مردم کہ دنیا توکا گیشتر زر دولت والا مردم ہم، آ بغیر گولی اور بغیر ٹیبلٹ شپا واب نہ کپاں۔ آوانا سکون نیستیں۔ آوانی لوگ تپا یکے کولے کہ یک اوشتیتیں پریشان، بارے کئے منی لوگ تپا تا اوشتاتا۔ اصل وجہ ایشیں آوان جو استیں کامیابی زر و دولت سمجھتا۔ کامیابی اگر نافگ لوٹے، تول کنگ لوٹے تو کامیابی خوشی توکا فتولائیں۔ تو ہما وقتا کامیاب ئے جب تک تو سکون ئے، تو ہما وقتا کامیاب ئے، ترا جو استیں آرام اور سکون استیں، تو ہما وقتا کامیاب ئے، سکون وابے جنے تو ہما وقتا کامیاب ئے۔ سکون ترا کجا چہ رسی؟ خوشی ترا کجا چہ رسی؟ خوشی ترا رسی دگرانی خوش کنگا، دگرانی مدد کنگ، دگرانی تکلیف دور کنگ، دگرانا حوصلہ دیگ، دگرانی چمانی ارس پک کنگ۔ انسان یک روحانی مخلوقاتے۔ تئی روح ہما ٹائم سکون بی کہ تو خلق خدا خدمتا کنے، دگرے واسطہ آسانی کارے، دگرے مددتا کنے، دگرے چما ارساں پک کنے، تئی دو گپ وجہ دگہ کہ زندگی توکا سکون کیت، زندگی توکا چینجز کیت۔ اولی نقطہ ہمیشیں کہ کامیابی کو زرا جو استیں در مگیج، کامیابی خوشی توکا پتولا، ہر جا ترا خوشی رسے تو کامیاب انشاءاللہ۔ نیکسٹ جو استیں مشکل کار کنگ واسطہ وترا وت چیلنج بکن۔ دنیا توکا انسان ہما کامیاب بی کہ مشکلانی گوں مقابلہ کن۔ تو جب تک مشکلانی گوں مقابلہ نہ کنے، تئی ناکامی اصل بنیاد ہمیشیں۔ آ مردم کہ مشکل اصل ناکامی اصل جو استیں مصیبت یہ نہیں کہ مصیبت چکا تئی سرا اتکا۔ اصل مصیبت ایشیں تو مصیبتاں یل داتا تچگا روگا دگہ راہیا۔ آ مردم کہ مصیبتاں چہ یل دیاں تچاں دگہ راہیا رواں مقابلہ نہ کناں، آوانا مصیبت اور تکلیفی یل نہ دیاں۔ آوانی سرا روچ پہ روچ زیادہ مصیبت اور تکلیفی کیتیں۔ تو مصیبت اور تکلیفاں مقابلہ پہ کن، ترا وتی جند سرا، وتی رب سرا یقین بہ بیتیں۔ تو کہ مقابلہ کنے، تئی مصیبت اور تکلیف، یک مصیبت تکلیف تو کامیاب بوتے، دومی تئی خود اعتمادی بڑھیتیں۔ تئی توکا کانفیڈنس کیتیں، تو دومی مصیبت وت دیما روے۔ دنیا توکا ہچ چوشیں انسان نے کہ آرا مصیبت اور تکلیفی نہ اتکا۔ ہما مردم کامیاب پوری ہسٹری توکا بچار کہ وتی مصیبت اور تکلیف مقابلہ کتگش۔ نیکسٹ جو استیں مثبت تنقید اور اختلاف رائے چہ برداشت بکن۔ ترا گوشدارگ ءِ طاقت بیتیں۔ تو یک جاگہ روگا، یک سفرے یا یک منزلے گتا روگا ئے، تو ترا وڑ وڑیں مردم رسیتیں۔ تو یک سفرے روگا، زندگی یک بلائیں سفرے۔ زندگی ترا وڑ وڑیں مردم رسی، ترا پازیٹیو اور نیگیٹیو دوئیں مردم رسی۔ لتے مرد ترا تنقید کن، لتے مرد ترا مثبت تنقید کن۔ ما یک کشا تنقید برائے تنقید، یک کشا تنقید برائے اصلاح۔ تنقید برائے تنقید ہما مردم کنا کہ آوانا تئی سرا جو استیں ضد کیتیں، تئی کامیابی سرا نفرت بیتش، تئی شخصیت سرا نفرت بیتیں۔ آ جاگہ رسگ لوٹاں، اودا رست نہ کناں۔ تئی وڑا بوگ لوٹاں، تئی وڑا بوت نہ کناں۔ آ تو تنقید برائے تنقید کناں، تئی چہ اختلاف داراں۔ دومی شا تنقید برائے اصلاح۔ آ مردمانی قدرا پکن کہ آ تئی تنقید برائے اصلاح کناں۔ تنقید برائے اصلاح ایشی کہ تئی توکا کمزوری استیں، ترا تنقید کناں تئی شر کنگے واسطہ۔ اور تئی توکا حوصلہ بیتیں، تئی توکا طاقت بیتیں مردمانی تنقید اور اختلافی رائے گوشدارگے۔ ایشی واسطہ طاقت ای واسطہ بیتیں، منی جند شخصیتاً من گوشی من ہما مرد دوست بی کہ منی سر، منی چہ اختلاف بداری۔ اختلاف دارگ ءِ وجہ ایشیں کہ ترا نوکیں علم رسیتیں، ترا نوکیں گپ رسیتیں۔ آ مردم کہ تئی چہ اختلاف نہ دارے، تئی تعلیم ءَ برگائیں، تئی علم ءَ برگائیں، بلے ترا نوکیں چیز دیگا نہیں۔ سیکنڈلی ایشی کہ آ مردم ترا تنقید کناں، آ مردم وتی حیثیت ءَ بیان کنگا آیاں، آ مردم وتی تعلیم اور علم ءَ بیان کنگا آیاں، آ مردم وتی عقل اور وتی سمجھ ءَ بیان کنگا آیاں تئی کرا۔ یکے تنقید برائے تنقید کنگا آیاں تو آئی مائنڈ سیٹ اپ اتکا ایشیں زیرو لیول مائنڈ سیٹ اپ ہے۔ تو پریشان مبو، آ تنقید کنگا آیاں۔ آ وتی جو استیں ویلیو تئی کرا بیان کنگا آیاں کہ منی ویلیو اور منی حیثیت ایشیں۔ نیکسٹ پوائنٹ ایشیں، غلطیوں سے سیکھیں۔ ہر وقت انسان ہما وقت کامیابی کہ وتی غلطیاں چہ سکیت۔ اللہ سبحانہ تعالی انسان ءَ را ما گوشاں سینس ایبل۔ سینس ایبل مردم ہما کہ وتی شش سینساں کار بنداں۔ آئی تھنکنگ سینس جو ہستیں، آئی جو ہستیں گوشدارگ ءِ، اے سجیں کہ سینساں انسان کار بندی مارا گوشاں سینس ایبل۔ نان سینس ما ہمائی را گوشاں، ایشاں کار نہ بندیت۔ لہتیں مردم جو ہستیں وتی غلطیاں چہ نہ سکی، ہما حیوان وڑائیں۔ یک پسے کہ تئی لوگا تو لٹ جنے گلینے پدا واپس کیت۔ پدا کہ لوگا پدا گلینے پدا واپس کیت۔ یعنی ہر ٹائم لٹ ورگا ایں بلے پدا واپس کیت، پرچا آئی توکا سینس نیست۔ تو لہتیں مردم ہمے وڑ نان سینس، آئی توکا سینس جند نیست۔ آ وتی غلطیاں چہ نہ سکیت۔ انسان توکا کامیاب تریں انسان ہمائیں کہ وت غلطی کن، وتی غلطی سرا وت سکیت۔ وتی غلطی وت شر کنئے کوشش کن۔ دنیا توکا ہچ چوشیں انسان نہیں کہ غلطی نہ کن۔ اللہ سبحانہ تعالی انسان و انسان غلطی ءِ پتلا ایں۔ ہر انسان غلطی کن، ہر انسان مسٹیک کن، بلے بہترین انسان ہمائیں کہ وتی غلطی ءَ جو استیں ایکسپٹ بکن، قبول بکن، پدا ایکنالج بکن، تسلیم بکن وتی جو استیں غلطی ءَ، پدا آئی سرا کار کنگ شروع کن، آ را گوشاں بہترین انسان۔ نیکسٹ، اگر تو صحت مند بوگ لوٹے، کامیاب بوگ لوٹے، وت توکا یک عادتے مان کن، جلدی بوپس اور جلدی پادا۔ انسان ءِ جسم ءِ واسطہ 6 ءَ چہ 8 گھنٹہ واب ضروری ایں۔ اگر 6 ءَ چہ 7 گھنٹہ، 6 ءَ چہ 8 گھنٹہ کمتر واب جنگا ئے تو بھی تئی صحت ءِ سرا، تئی کامیابی ءِ سرا اثرات کایاں۔ اگر تو زیادہ واب جنگا ئے تو بھی کامیابی اور صحت ءِ سرا اثرات کایاں۔ کوشش کن ٹائم ءِ سرا بوپس اور ٹائم ءِ سرا پادا، ایشی توکا صحت اور کامیابی دوئیں یک بلائیں رازے۔ نیکسٹ جو ہستیں وتی مثبت رویہ وتی توکا بکن۔ دنیا ترا ہرچی تنقید کن، دنیا ترا ہرچی گوشی، دنیا ترا ہرچی کولیکی ہرچ وڑیں گپ گوشی، تئی پازیٹیو اسکیل بباں، تئی تھنکنگ اسکیل بالکل پازیٹیو بی، تو مثبت ببو۔ پرچہ تئی یک منزل، یک مقصدے روگا ئے۔ تو آ منزل، آ مقصد تو گندگا ئے، باقی عام مردم دیست نہ کن۔ پرچہ سجینانی نظریہ سوچ تئی وڑا نہیں۔ تو یک انچیں منزلے روگا ئے، تئی جو اسے نظر سوچ 10 سال بعد یک منزلے سرا ئے، 5 سال بعد یک منزلے سرا ئے۔ تو مردم انو نہ گندگا ئے۔ تو چون روگا ئے، تو چے کنگا ئے، پرچا کنگا ئے، چے واسطہ کنگا ئے۔ تو مردمانی کار تنقید کنگ ئے۔ تو مثبت تنقید کنگ ئے، وت توکا طاقت بیار۔ وتی جندا مثبت بکن، وترا پازیٹیو کن، مردم ترا ہرچی گوشن پرواہ نہیں۔ تئی یک منزلے، یک مقصدے است، وتی منزل اور مقصد نیمگا برو۔ مردمانی گپانی مہ کہ مردم چے گوشگا۔ نیکسٹ جو ہستیں پوائنٹ اشیں کہ ہر رو وتی واسطہ یک ہدفے بنائیں، یک مقصدے بنائیں کہ باندا منا چے کنگی۔ اشی وجہ اشیں کہ تو شپا وابا ساری، مرچی ما وابا ساری جو ہستیں وتی نوٹ بک ءَ لکھے کہ باندا منا چے چے کنگی۔ مثال، کسانیں پروگرام بنائیں، ترا 10 پیج وانگی یک کتابے، ترا یک اسلامک لیکچر چارگی گھنٹہ یا، ترا گھنٹہ یک موٹیویشن اسپیکر لیکچر چارگی، ترا گھنٹہ یا جنرل نالج اسکیل چارگی، تو 3 گھنٹہ، 4 گھنٹہ یک پروگرام بنائیں۔ پروگرام بنانے شپ بیت، نیکسٹ ڈے پروگرام بنانے کا ساری وتی ہمیں پروگرام کہ تو ساری بناتے شپا آئی چیک بکن تو آ کار کتگا یا کہ نہ۔ اگر تو کار کتگا تو پسند تو صحت مند اور کامیاب انسانے۔ اگر تو کار نہ کتگا تو وتی جندا را پسوچ، من پرچا کارا کنگا نہ اوں، من پرچا جو ہستیں وتی وعدے نی سرا پابند نہ اوں، من پرچا جو ہستیں منی جندے وتی جندے ذات گوما جو ہستیں دوکا چیا کنگا اوں۔ نیکسٹ اشیں کہ ہر وقتا ہما مردم کہ تئی کرا ایں، آئی ءَ چہ گیشتر محنت بکن۔ تو ہما فیلڈ مردم ئے، آئی ءَ چہ گیشتر محنت بکن۔ تو یک اسٹوڈنٹ جاگہ وانگا ئے، تو وتی سیڈ نزدیک جو ہستیں اسٹوڈنٹ ءَ چہ گیشتر محنت بکن۔ تو بزنس مین ئے جاگہ جو ہستیں کاروبار ئے، بزنس ئے، آ کہ تئی گوں کار ئے، آئی ءَ چہ گیشتر محنت بکن۔ اگر تو یک عبادت گزارے، یک کہ دو نفل وانی تو چار بوان، شش بوان، ہشت بوان۔ پرچہ آئی ءَ چہ گیشتر محنت بکن۔ ہر وقت پازیٹیو کار ءَ محنت کنگ یک عبادتے۔ تو پازیٹیو شریں کارا، تئی کارا چہ دگرا نقصان مرسیتیں، دگرا تکلیف مبیتیں، بلے تو محنت آئی ءَ چہ ڈبل بکن۔ وجہ ایشی کہ تو محنت آئی ءَ چہ ڈبل کنے، تو کامیاب ترین انسان گوشگ ہما بیتیں کہ دنیا توکا محنت ڈبل کن، آئی ءَ چہ گیشتر محنت کن، آئی ءَ چہ مقابلہ کن گوں۔ نیکسٹ جو ہستیں پوائنٹ اشی کہ وتی کارکردگانی سرا کدی مطمئن مبو۔ آ انسان ناکام اں کہ گوشی منا خلاص، من تعلیم حاصل کتا، منا بس ایں۔ آ ناکام اں کہ گوشی منی شتریں انسان نے۔ آ ناکام اں کہ گوشی منی چہ قابل تریں انسان نے۔ آ ناکام اں کہ گوشی ہرچی من پکنی کت کنی دے کس کت نہ کن۔ دنیا توکا خودی اور جو ہستیں انا توکا کسانیں فرقے ہستیں۔ خودی انو تو منی کرا کار یک موبائل بنانے کا تو شے اے موبائل شر کن۔ من ترا گوشی صرف من کتے کنی، منی بغیر کس کتے نہ کن، ایشاں ہنا۔ یعنی منی بغیر دے کس نہیں، منی بغیر دے کس کتے نہ کن، ایشاں ہنا۔ خودی چی؟ خودی ہمائیں کہ اللہ ہما وتی خلقیت بنائینتا، ہما وڑ ترا پیش بکن۔ تو آرت منی کرا بنانگا، من گوشی انشاءاللہ من کنینے۔ اشرا گوشاں خودی۔ ہنا ہمائیں صرف من کتے کنی، ایشاں ہنا۔ اللہ سبحانہ تعالی ہر چیزے بنائینتا دنیا توکا، انسانا بغیر باقی ہر چیزے خودیا پیش کنگا ہے۔ اللہ سبحانہ تعالی روچ بنائینتا، روچ وتی خودیا ظاہر کنگا، آئی کار روشنائی دیگیں۔ اللہ سبحانہ تعالی اسٹار بنائینتا، اسٹار کار جو اسے چمکگے، روشنائی دیگا، آ دیگا۔ اللہ سبحانہ تعالی ماہ بنائینتا، ماہ وتی خودیا پیش کنگا۔ اللہ سبحانہ تعالی درچک بنائینتگاں، ہرچ درچکے ہما چیزے واسطہ بنائینتا، وتی خودیا پیش کنگا۔ اللہ سبحانہ تعالی انسان بنائینتا، انسان خودی ایشیں دگرے واسطہ نیکیں راہ، مردمانا شریں گپا سوج بدے، خرابیں گپا بروکائیں۔ مردمانی واسطہ آسانی بیار، مردمانی تکلیفا دور کن، مردمانا مدد پہ کن، مردمانی چمانی ارسا پک کن۔ انسان وتی خودیا پیش دارگا نہیں۔ تو وتی خودیا پیش دار، انسان وتی جندے جو استیں کارکردگی سر تو مطمئن بوتے، تو ہمارو چہ بزاں تو انسان نہ ئے۔ انسان دنیا توکا no one is perfect، کس مکمل نہیں، ہر کس تو کمزوری استیں۔ بلے تو وتی کارکردگی سر مطمئن نہ بوتے، گیشتر محنت کنے۔ اگر تو مطمئن بوتے، انسان اللہ سبحانہ وتعالی ذہن بنائینتا، انسان وتی ذہن را بگوشی من یہ کار کتا خلاص، ذہن پروسیس کنگ بند کن، ذہن آئی واسطہ سوچگ بند کن۔ اگر وتی انسان وتی ذہن را بگوشی من باندا بہتری کنی، تو انسان ذہن اور دماغ گیشتر پروسیس کنگ شروع کن۔ نیکسٹ پوائنٹ اشی کہ کسی چہ خوف زدہ مبو۔ خوف یک انچیں چیزے دنیا توکا انسان اصل ناکامی بنیاد گوں خوف آئیں۔ آ خوف کجام بھی چیزی بیتے۔ خوف لہتے قسم استاں، بعض جگہ انسان را خوف کنگ لوٹی، بعض جگہ نہ لوٹی تے۔ بلے لت جیسا تو جاگہ روگا دیما چائے، ترا ادا خوف کنی، وہ چائے تو کپی مری۔ ادا ترا خوف کنی کہ اے خوف نہ کنگ گڑا بیوقوفی بیتے۔ بلے لہتے چیز است ترا خوف کن نہ لوٹی۔ یک شریں کار جیسا بزنس شروع کنگ ترا خوف نہ لوٹی تے۔ اللہ احکامتانی پالو کنگ ترا خوف نہ لوٹی تے۔ ہما چیز کہ پازیٹیو وتی خوفا ختم کن۔ جب تک خوف تئی توکا انت، تئی جندے قابلیت ڈنا درائگ نیلی تئی۔ تئی توکا علم است، علم تئی خوف ڈنا درائگ نیلی۔ آ قابلیت ترا است، قابلیت خوف ڈنا درائگ نیلی۔ فضول چیزاں تو خوف کنگ یلا بدے۔ نیکسٹ جو استیں، وتی واسطہ ایک ہدف مقرر پکا اور ہدف نوٹ ڈاؤن پکا، بلکھ۔ انسان چم یک چیزے یکتا با ریوزٹ پکا، یک چیزے یکتا بگندی تھی اور دماغ آیا ریوزٹ پکا، انسان آئی سرا لازم کار کن۔ منی مقصد اش انو تو ساری وتی ڈیلی روٹین بنائیں، منا یک روچے توکا چے کار کنگیا۔ نوں ترا وتی ہفتہ واری یا کہ منتھلی روٹین بنائینگی، تو آیاں بلک وتی کرا ایر کن۔ جیسا منا یک ہفتگے توکا کجام کار کنگی، تو وتی ٹیبلے بنائیں تا لوگے استیں، گڑا آواں نوٹ ڈاؤن پکن، جاگہ بجنے، یک دیوارے جنے یا کہ یک ٹیبلے سر ایر کنے، تاکہ ہر رو تو آیانا بگندے۔ تو کہ آیانا ہر رو گندے، تئی مائنڈ آیا ریوزٹ کن، تو آئی سرا فوکس بے کار کن انشاءاللہ۔ نیکسٹ جو استیں، وتی زندگی ءَ کوشش کن ہما مردم پازیٹیو مردماں، مثبت مردماں، ہمانی گوں ہمسفری پکن، ہمانی گوں منند پادا، ہمانی گوں دیوان پکن۔ مئے کرا یک مسئلہ ایش، ما یہ واسطہ گوشی پازیٹیو مردمانی، تو پچار ہما مردم 24 گھنٹہ نشتہ کولی کہ یا ڈسکس اباؤٹ ہیومنز، آ پازیٹیو نہیں۔ تو ما ہر جاگہ ما وتی معاشرہ توکا رو مردم مردمانی بارے گپ کنگایاں، مردمانی بارے اسٹوری کنگایاں، پلانی چو بوتا، پلانی جنار طلاق داتا، پلانی کولی کیا مات مڑتا، پلانی برات مڑتا۔ تو بزاں اے مردم پازیٹیو مردم نہ، ایشانی کرا ویژن اور مقصد ہچ نیستے۔ دومی لتے مردم شپ روچ نیوزانی گپاں کاری ترا گوشیتے۔ یعنی آ ما گوشاں پکا پکا جو است علم آوان رسیتے۔ پکا پکا علم اشی کہ نیم گھنٹہ ٹی وی دیما منند، پدا 2 گھنٹہ بیا دگرے گوشاں پر کن۔ نیم گھنٹہ جو است یک نیوزے پچار، 2 گھنٹہ دگرے گوں گپ پکن۔ ما اشاں پکا پکا تعلیم۔ یہ ہما مردم نہ علم حاصل کنگا واسطہ نہ کولی کہ اس طرح محنت کتا، نہ کوشش کتا، نہ ہی تکلیف حاصل کتا۔ چی کتا کہ نیم گھنٹہ ٹی وی دیما نشتا، گھنٹہ تک تئی گوشاں پر کن۔ ہما مردمانی کرا منند آوانا ویژن است، مقصد است۔ آ جو است نوکیں ریئلٹی، ریسرچر مردم آ نوکیں چیز کناں۔ آوانی دماغ پازیٹیو ہیں، کسی بارے نیگیٹو نہ سوچاں، کہ غلط نہ سوچاں۔ تو کوشش کا ایوڑے مردم کا منند پادا تاکہ کامیابی انسان تو ہوتی۔ نیکسٹ پوائنٹ اش کہ وتی جسمانی جو است فٹنس سک باز خیال آ پکن۔ انسان جسم توکا طاقت بیتے، انسان دماغ جو است پروسیس کنگ شروع کن۔ تئی جسم کہ فٹ نہ، تئی جسم کولی کہ توکا چی مریض ہیں، تو دماغ بھی مریض بیتے۔ تو وتی جسمانی فٹنس واسطہ سک باز کوشش بکن۔ نیکسٹ شے وتی صلاحیتاں سوچ سمجھ کر استعمال بکن۔ اللہ سبحانہ تعالی دنیا بنائیں تا ہر مردم را ایکول جو استیں کوالٹی داتگا، ایکول ایبلٹی داتگا۔ شرط شے تو ہم استعمال چون کنے۔ ما اگر پچاراں انسان زندگی، انسان توکا 27 جو استیں جذبات استاں۔ غصہ یک جذباتے، محبت یک جذباتے، احساس یک جذباتے، بلے شرط شے تو چون استعمال کنگا ہے۔ نفرت یک جذباتے، تو چون استعمال کنگا ہے۔ تو وتی غصہ ءَ جو استیں مردمانی خلاف ءَ استعمال کنگا ئے کہ مردمانی فائدہ واسطہ استعمال کنگا ئے؟ تو وتی غصہ چینلائز کتا یا کہ انا؟ آ مردماں کہ وتی غصہ چینلائز کتا، آ بہترین، کامیاب ترین اور صحت مند ترین انسان آں۔ آ مردم کہ غصہ چینلائز نہ کن، آئی غصہ آئی جند ءَ را جو است روچ پہ روچ ذہنی مریض کن، آرا بیمار بنانی، ناکامی اصل بنیاد ہمیش ایں۔ دومی تو نفرت ءَ را چینلائز کتا یا کہ انا؟ تو شریں مردم سرا شریں چیز سرا نفرت کنگا یا کہ خرابیں مردم سرا خراب چیز نفرت کنگا ئے؟ تو آئی ءَ را چینلائز کن، آئی ءَ را شریں جگہ استعمال کن۔ تو اے احساسات چون چینلائز بوتگا یا کہ انا؟ 27 انسان ایموشنلز آں، جذبات آں انسان ءِ۔ 27 جذبات ہما مردم چینلائز کتا کہ شر استعمال کتا، اللہ سجیں مردماں داتا، بلے اگر شر استعمال کنگا ئے تو بہترین انسان جوڑ بے۔ آخری اور لاسٹ پوائنٹ اش، قربانی دیگ ءِ واسطہ تیار ببو۔ اے دنیا پورا گیو اینڈ ٹیک ءِ گیں۔ بدے بزور، بدے بزور، گیو اینڈ ٹیک ءِ گیں۔ گیو اینڈ ٹیک زر دولت بھی بوت کن، گیو اینڈ ٹیک عزت ءِ بوت کن، گیو اینڈ ٹیک احترام ءِ بوت کن۔ دنیا توکا اے گپا یاد کن، جاگہ تو عزت دے ترا احترام رسی، جاگہ تو احترام کنے ترا عزت رسیت۔ تو مستریں مردمانی احترام کنے آ ترا عزت دیاں۔ کستریں مردم عزت دے آ تئی احترام کناں۔ اے دوئیں بالعکس آں۔ تو مستریں مردم احترام کنے آ تئی عزت کن۔ کستریں مردم عزت دے، عزت کنے آ تئی احترام کن۔ تو دنیا توکا قربانی دیگ ءِ واسطہ تیار بو۔ قربانی مانا چی؟ زر قربانی بوت کن۔ تو اگر زر لوٹے ترا زر قربانی دیگی، تو عزت لوٹے ترا عزت قربانی دیگی۔ تو مردمانی کول کہ صحت حال گرگ لوٹے، یکی منی حالا بگیتی، ترا بھی وقت کشی آئی حال گرگی۔ پورے دنیا قربانی توکا، مات پت ببن، گوہار برات ببن، سیاد ہمسایگ ببن۔ تو ایک کرا مسکران آئی چہرہ جو استے مسکراہٹ دے، آ ترا بھی مسکراہٹ داں۔ دنیا سجا گیو اینڈ ٹیک ءِ گیں۔ ما امید کنی ویڈیو شمارا دوست بی، اللہ شمارا صحت اور عافیہ بدم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔